مالڪ عيب ڍڪيا آهن ته پوء ڍڪڻي ڇو نه ڍڪي؟ توبه جو زمانو ٿي ويو آ، پر ماڻهو به ڇا ڪن؟ اڳي جو دور هوندو هو، سون جون ڳنڍيون ڀلي آڳر تي پيون هجن، مجال آ جو کڻي ڪير ان ڳنڍن ۾ هٿ وجهي. توبه توبه! ۽ اڄوڪي دور ۾ ڪاٺي، لڪڙي، ڀتر، ٺڪر تي به چوري ٿي ٿئي. ماڻهو ته ٺڪر سان لڪائين ٺڪر. ڪنهن جا عيب کولي مجيري ڪنهن جا کوليان. جڏهن مالڪ عيب ڍڪيا آهن ته پوء ڍڪڻي ڇو نه ڍڪي. ٻائي، لڳي ٿو ته اهو ٽنگيل پاٽوڙو جيڪو پيو آهي نه، اهو ئي منهنجو آهي. هي ڦڳل پاٽوڙو منهنجو ڪونهي. مائي ڍڪڻي، بابا جيڪڏهن هتي تنهنجو پاٽوڙو آهي ته اهو کڻي وڃ. توکي روڪي ڪير ٿو؟ اهو ته مان کڻي ويندس مجيري، پر اڇي مٿي ۾، اڇي مٿي ۾ به ٺڪر لڪائڻ شروع ڪري ڏنا آهن ماين. ايڏي بيماني! توبه توبه، مائي تو ۾ اها اميد ڪانهي. مائي مون ڪا به بيماني ناهي ڪئي. تو واري ڌيء پاڻ ڏئي وئي آهي. مجيرڻ اها ته ٻار آهي. ان کي ڪهڙي خبر ته اهو ٺڪر اسان جو آهي يا اسان جو ناهي. پاٽوڙو به لڪايون ويٺي آهين ۽ مائي پاڻ کي داناء به ٿي سمجهي. اها به خبر ڪانه ٿي پوي ته اهي منهنجا پنهنجا پاٽوڙا آهن يا پراوا آهن. مري مالڪ کي ڪهڙو منهن ڏيکاريندينء ان ٺڪرن جي ڪري. توبه مائي توبه، مون ڍڪڻيء جي ته توبه زاري. مائي ڇتي نه ٿي، مون ڪا بيماني ناهي ڪئي، ٿي سگهي ڪا ڀل ٿي وئي هجي. اهو ئي ته دنيا جو دستور آهي، جڏهن پڪڙجي پوندو نه ته پوء وري ڀل جو بهانو، پر ته لازمي آ، پنهنجا عيب لڪائيندو، پر مالڪ به ڇڏي نه، اهو ته عيب اگهاڙا ڪري ٿو وٺي. ماڻهن کي پنهنجا عيب لڪائڻ ۾ ڪا به ڏکيائي ڪونه ٿي ٿئي مجيري، جڏهن مالڪ عيب ڍڪيا آهن ته پوء ڍڪڻي ڇو نه ڍڪي؟ کڻو هي پنهنجو پاٽوڙو، مان پنهنجو پاٽوڙو کڻي ٿي وڃان. اهو به شڪر ٿيو، پاٽوڙي جو خير آ، ڏائڻ منهنجو پير ڀڳو هو. مجيري، شڪر ڪرين تين جان ڇٽئي، مون کي ته ڀؤ هو ته ڪٿي منهنجي گهر کي تيل ئي نه ڏيو وڃي. آهي ته اهڙي. اصل کان وٺي اهڙي آ، ننڍي لاڪر کان وٺي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.